مؤمنين كوبي مسافرين يا من دبلا دبلا نارا تكبير نارا تكبير نارا رسالة نارا رسالة نارا حيدري نارا حيدري حسينية حسينية جزيدية جزيدية بلند آواز سے خلوت ہے تطہیر پر درود پڑھیے الرجس والطهارة
الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين صوني سيه وزيره وارث علمه علم الاولين والاخرين علي وليد ذات فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم حب علي إيمانا وبغضهم كفر سلوى عظیم دے صدقے جو نیک حاجات لے کے اس پاک دربار چاہے مولا فتوسل محمد و اہل بیت محمد اپنے دربار پوریاں فرمائے اور یقیناً جڑی حسین دے صدقے دعا منگی جاوے اللہ اس نوں رد نہیں کردا دعا ہے بانیان میں رزق مولا اضافہ فرما اور دلی دعا ہے اللہ جتنے بھی مرحومین اس دنیا جہان تو علی ولی اللہ پڑھ والے دوسرے جہان منتقل ہوئے نے مولا انہاں نوں شفاعت جناب سیدہ نصیب فرما جتنے عزاداراں نے مظلوم کربلا پریشان نے تمام دی پریشانیاں دور فرما وارث حجت کون مقام بقیت اللہ العظم دے ضرور تاجیب ساریاں دعاواں دی قبولیت واسطے سلوات اچھے آواز نال سارے سلوات مسجد نبوی تے منبر تے کائنات دی کلی رحمت جلوہ فکر ہے سامنے شمع ولایت شمع نبوت دے پروانے موجود سرکار نے اپنے طیب اور طاہر زبان دے نال ارشاد فرمایا میرے صحابہ میرے جانسارو میں اپنی طیب اور طاہر زبان نال ارشاد فرما رہا ہوں جو اللہ نے میں مصطفیٰ نو ترے ایسیاں فضیلتاں تو نوازے جڑیاں اللہ نے کسے نبی نو کسے ولی نو کسے پیغمبر نو کسے اولی العزم نبی نو کسے کلندر نو نہیں عطا فرمائیاں اللہ نے امیں مصطفیٰ نو عطا فرمائیاں تھوڑا تھوڑا بیدار ہو سو سرکار نے فرمایا اللہ نے وہ ترے فضیلتاں مینوں عطا کیتیاں لیکن انہاں ترے فضیلتاں وچ ادھ دا حصے دار میرا میرا علی تھوڑی زندگی ہوئے تھوڑے ویڑے آباد ہو تو کیسے سلوات پڑھو جڑے بہت تشریف فرمانے وہ بھی اندر آ جا ترے فضیلتاں اللہ نے میں مصطفیٰ نو ایسیاں عطا فرمائیاں جو مالک میں ہوں آدھے حصے دار علی
اللہ نے دتیاں مینوں نے لیکن انہاں وچ اد دا بھائیوال میرا بھرا علی ہے ممبر حسین نے ایتھے چنگی گل ہونی چاہیے فضول گل ایتھے نہیں ہونی چاہیے سرکار عالم نے جدو یہ ارشاد فرمایا بندہ مجمع چ اٹھیا اس آ گیا رسول اللہ ترے کیڑیاں فضیلتاں جڑیاں اللہ نے تے مصطفیٰ نو دتیاں تو انہاں وچ اد دا حصے دار علی ہے سرکار نے فرمایا چنگا کیتے کسی ہور کو نہیں پوچھیا سوال چکیتے ہی تو پھر جواب سن مصطفیٰ دی آواز آتی ہے پہلی فضیلت جڑی اللہ نے میں مصطفیٰ نو عطا کیتی ہے اد وچ حصے دار علی ہے حوض کوثر دا مالک میں جڑے بیدار بیٹھے ہو بڑی سنی جی سترہ تھوڑی میں نظر کرنا چاہ رہا ہوں سارے بولے حیدری ان شاء اللہ جھولی بھر کے اٹھ سو یہ دربار ہی ایسا ہے جسے یقیناً بندہ جھولی بھر کے جانا ہے کیونکہ آنے والے دی حیثیت نہیں یہ نیت پسند میرے برادر عزیز نے جناب وہ ایک گل ممبر تے کرتے ہوتے ہیں جو بندہ کسی دے اد رات دلے دروازے تے آیا تے اس نے آ کے دروازے تے ہاتھ ماریا بابا بڑا اوکھا ہو کے دروازے تے گیا اس آخر کیویں آیا رات دلے اس ٹائم کیویں آیا اس آخر اوویں ہی آیا میں بابا سیاح ہے اس آخر اوویں آیا تو پھر اوویں ہی جانے جڑا بندہ جیسی نیت لے کے آئے ویسی مراد آل محمد عطا کر دے سارے بول حیدری پہلی فضیلت حوض کوثر دا مالک میں ہاں تو سارے بیدار ہونا تے میں اگلی سطر آ حوض کوثر دا مالک اللہ نے میں مصطفیٰ نو بنائے لیکن اد وچ حصے دار میرا بھرا علی ہے مالک میں ہاں پلاون والا علی ہے تو زندگی کا راز ہے سارے بولو حیدری پلاون والا میرا بھرا علی ابن ابی طالب اس بندے نے آکے یا رسول اللہ یہ تو پہلی فضیلت ہے جڑی اللہ نے تے مصطفیٰ نو عطا کی تھی دوسری فضیلت کیڑی ہے بندہ بیدار ہوئے سطر بڑی سونی سرکار دو عالم دی آواز آندی جنت اور جہنم دی چابیاں اللہ نے میں مصطفیٰ نو عطا کی تھی نے کدی سنا کرے عطا مینوں کی تھی نے وارث میں آ لیکن تقسیم میرا بھرا علی کرسی بڑی زندگی دراز ہو گئی وہ بندہ ایک بڑھتا آیا تو اس علامہ حسین بخت جاڑا تے سوال کیتا شیعہ دا کیتا ہے علی رزق تقسیم کرنے علی میں کوئی فتوہ نہیں لا رہا ہاں جی علی رزق تقسیم کر دے بڑے شیعہ دا عقیدہ ہے اس ویلے قبلہ اس دے پاس سے ویکھ کے آتے نا جیڑا علی جنت اور جہنم تقسیم کر سکتا ہے تینوں تے میں دو روٹیاں نہیں ہو سکتا بڑی زندگی دے حال ہو رہا سارے بولو حیدری یا رسول اللہ دو ہو گئی ہیں تو تیسری فضیلت یہ دو تو تیسری فضیلت اد وچ حصے دار علی نبیاں دے سلطان دی آواز آندی ہے لیوال حمد دا جڑا علم ہے
او اللہ نے منو عطا کیتا ہے بروز قیامت چاول والا علی ہے چاول والا میرا بھرا علی ہے بندہ زمین تے باہ لگے سرکار دو عالم دی آواز آندی ہے او دنیا والو میرے صحابہ میرے جانشارو غور نال سماعت فرما لو اتنا فضیلتا جڑی اللہ نے میں مصطفیٰ نو عطا کیتیاں نے اج دے حصے دار علی ہے ہن سرکار دو عالم دی آواز آندی ہے ترائے فضیلتا اللہ نے میرے بھرا علی نو ایسیاں عطا فرمائیاں نے آدم تو لے کے میں محمد تک اللہ نے نہ کہے نبی نو عطا کیتیاں نے نہ کہے ولی نو عطا کیتیاں نے ਬੋਲੇ ਆਵੇ ਹਾਜ਼ਰੀ ਉਹ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਉਸਾਂ ਤੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਪਹਿਲੇ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਹਿੱਸੇਦਾਰ ਅਲੀ آدم کو لے کے محمد تے مصطفیٰ تک بھی اللہ نے کسی نبی نو نہیں عطا فرمایا اے کیڑیاں فضیلتاں نے سرکار دو عالم دی آواز آندی او بندے خدا کان کھول کے میں مصطفیٰ دی گل سماعت فرما لا پورا جہان اللہ نے میں مصطفیٰ دے صدقے بنائے لیکن میں بھی آیا تے اپنے گھر چایا علی دی پہلی فضیلت علی علی دی پہلی فضیلت جڑا علی دا منکر ہے وہ مسیح تے نہیں جم سکدا علی کب وچ آیا علی اولی العزم نبی ہے حضرت عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام ساری زندگی بیت المقدس دے جناب حضرت مریم ساری زندگی بیت المقدس سے زندگی بسر کی لیکن وقت ولادت حضرت عیسیٰ قریب آیا خود پیغام قدرت آیا جبریل جا اس نوا کے سچا خاندہ نہیں انصاف پسند بیٹھے ہو گل چنگی لگے تو ضرور بولیا اے زجا کھاندا نہیں ہے عبادت کھاندا ہے تے جدو وقت ولادت ہوندا ہے ماں محفوظ مقام تے بیٹھی لیکن علی دی کائنات دے واحد ماں ہے جس نے اپنا گھر چھوڑیا بیت اللہ دا رخ کیتا ہے جس نے بیت اللہ دا طواف کیتا طواف کعبہ کرن دے بعد علی دی ماں دے ذہن میں سوال پیدا ہویا کہ میں آئی ہوں بچے دی آمد دی خاطر متا اللہ تو فرماوے پہلے بھی مریم گزری پہلے بھی بطول گزری پہلے بھی صحب شریعت نبی دی ماں گزری پہلے بھی صحب کلمہ نبی دی ماں گزری ہے معصوم نبی دی ماں گزری ہے ساری زندگی رہی ہے لیکن جب وقت ولادت قریب آیا اللہ نے فرمایا ایک سچا خانہ نہیں ہے عبادت خانہ ہے میں آیا علی دی آمد دی خاطر متا اللہ دی طرف پیغام قدرت آ جاوے جانن دے باوجود تے بیت اللہ دے رخ کی تے ایک سچا خانہ نہیں ہے عبادت خانہ ہے علی دی ماں نے ایو سوچ کے چار قدم بیت اللہ تو واپس ولائے جو میں اپنے گھر جاواں تو وہی خدا نازل ہوئی جبریل امین درود و سلام دے بعد آتا ہے اللہ پہ آتا ہے جو بھی ہٹائی گئی ہے وہ عیسیٰ کی ماں ہے اور ایک گھر میں بنایا علی واسطے ایک گھر میں بنایا ہی علی واسطے ترائے دہاڑے ایک ایسی سلوات پڑھو کہ جنہوں نے نیندر آئی ہوئی ہے بیدار ہو جان اللہ کھولیا دیوار کعبہ شک کوئی علی دی ماں بیت اللہ ترائے دہاڑے
ماں بھی اور نال مولود ماں بھی مولود بھی ترائے دیارے ان کیوں نہ کھاں ماں اور مولود اللہ دے مہمان رہے سبحان اللہ میں ایسا ذکر نہیں ہے جو میں آپ دے میں جڑے ان سے نہ بولیا قبر اچھے نہ بولیا کیونکہ میں فرمانے تو عید پڑے جڑا بندہ نیکی دے ارادہ لے کے گھر اٹھرے اللہ فرما رہے ہیں میرے ملائکہ جاؤ اید نام اعمال اچھ نیکیاں لکھنا شروع ہو جائے اور اللہ اتنا کریم نے اگر بندہ پتی دے ارادہ لے کے اللہ فرما رہے اتنی دیر تک اے نام اعمال وچ بدی درج نہیں کرنی جب تک اے گناہ کرن لگے تو جڑا بندہ اس ٹائم ذکر مولا دی زینت وہ بولے تاں عبادت وہ نہ بولے تاں بھی عبادت ضرور ہے علی دی ماں اور مولود دو میں بیت اللہ کے ترائے دیاڑے نالی نے اب کھولی بڑی ڈیپ دی صدر آکھنا چاہے نالی نے اپ کو لی نالی نے پھر استعمال کی نالی منہ کچھ بولے ترائے دن تو بعد لفظ اکثر تو کتنا قدردان ہے پتہ لگ جائے گا ترائے دن تو بعد کائنات دی کلی رحمت نے بیت اللہ چ پہلا قدم رکھے ماں بھی تعظیم مصطفیٰ واسطے اٹھی مولود بھی تعظیم مصطفیٰ واسطے اٹھے تے سرکار دو عالم دی آواز آندی اماں میرا سلام سرکار سیدہ دی آواز آندی میرا بھی سلام مصطفیٰ دی آواز آندی اماں ہن خوش ہے اللہ نے علی عطا فرمائے سارے بیدار ہو گئے اللہ نے علی عطا فرمائے اماں خوش ہے اماں راضی ہے اماں مطمئن ہے کہ اللہ نے علی جیسا بیٹا عطا فرمایا سیدہ دی آواز آندی میں خوش بھی ہوں میں راضی بھی ہوں میں مطمئن بھی ہوں لیکن بیٹا مصطفیٰ تسی ان پہ کچھ نہیں ہو جیے پہلے ملاقات ہوگی میں اماں تری عزت تو دین دی عظمت دی قسم ہے میں اور علی آج کوئی پہلی ملاقات نہیں کرے اسی پہلے آسمان تے بھی اکٹھے آسے اسی دوسرے آسمان تے بھی اکٹھے آسے کعبہ قوسین تے بھی اکٹھے آسے اماں تری عزت دی قسم ہے کچھ عرصے واسطے میں اور علی علیحدہ ہو گئے آج پھر ملاقات ہو گئی ہے میں عبداللہ دے گھر جا گیا علی اللہ دے گھر جا گیا علی اور پڑھیے